ثواب آ. ڏينهن ۾ ابي امان جي چهري ڏانهن نهاريندؤ، اوترن حجن مقبولن جو توهان کي ثواب ملندو. پر جنهن جو پيء يا ماء ٻنهي مان ڪو هڪڙو گذاري ويو. امان گذاري وئي آ، بابو جيئرو آ يا بابو جيئرو آ، امان گذاري وئي آ، مشڪاة شريف ۾ حديث آ. مديني وارا سائين فرمائن ٿا، من زار قبر ابويه او احدهما في ڪل يوم جمعة غفر له ما تقدم من ذنبه وڪتب برا او ڪما قال النبي صلي الله عليه وسلم مديني واري سائين فرمايو، جنهن جو پيء يا ماء ٻنهي مان ڪو هڪڙو گذاري ويو آ، جمعي جي ڏينهن ان جي قبر جي زيارت ڪري، الله تعالي انهي اولاد جا زندگي جا گناهه بخشي ڇڏيندو آ ۽ ان جي اعمال نامي ۾ نيڪيون لکرائيندو آ. جمعي جي ڏينهن پيء ماء جي قبر تي وڃو. پيء جيئرو آ، امان مري وئي آ يا امان آهي.